اے نامرادو خیر ہے، کہیں کنے پچھا شچھا ہی وے کہیں نہ ہی ہے۔ ہیں؟ اے سر، اساں مجبوری تحت کریں، باقی اساں چاہے دل نال اساں معذرت کریں۔ بالکل یار، تساں اے کریندے پئے وے، لیکن کہیں کنے پچھیندا ہے۔ اصول جیڑھے رولز ریگولیشن ہوندن، تے کہیں کنے پچھیندا ہے۔ پر او تہاݙی ڳالھ بجا، لیکن مہنگائی اتنی ہے کہ ہݨ اساں 500-600 روپے دیہاڑی کریندے، ساری دیہاڑی سارے گھر دا خرچہ بڑا ہی مشکل ہے۔ نکے نکے بچے ہن، اے ݙیکھ سڳدے ہیں، سارے دوست ہن، سارے اپݨے ہن پئے، لیکن غربت دے لحاظ نال اساں چلو بھائی آئے ہیں اتھاں، ویسے کم کرنا ہی اساں، چلو اساں گند کوں ݙیکھݨ۔ اساں کہ چلو بھائی اڄ دا، اڄ چلو دا کوئی ڳالھ نہیں، میں تہاکوں داد پیش کریندا۔ مہربانی چلو سر۔ ساری صفائی وی تھی ویسی، انہیں غریبیں دا بھلا وی تھی ویسی۔ صحیح۔ 400-500 اگر اے بݨا گھنسن، چلو انہیں دی بچیں دی روزی بݨ ویسی۔ اے ٻہوں ہی جیڑھے انہیں دے مسائل ہن، او ہی کجھ مسائل حل تھی ویسن۔ چوری کنے اجتناب کیتا کرو، چوری کنے بچے کرو، کوشش ایہا کیتی کرو۔ اگر چوری کریسو، نہ دنیا دے وچ تہاݙی عزت راہسی، نہ آخرت دے وچ عزت راہسی۔ ہݨ انہیں کنے انٹرویو گھندے پئے سے، اے کیوں گند کوڑا چݨدے پئن، یعنی کہ سفیدیں دا اے کباڑ کیوں چݨدے پئن؟ بھائی جان، غربت دے حالات ہن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان، کیا حالات ایہو جئے آ ڳئے ہن؟ تساں ایں چیز تے تہاکوں مجبوری پیدا تھی ڳئی ہے؟ سر جی، جیویں کہ تساں ݙیہدے پئے عمران خان دی حکومت ہے۔ بالکل۔ ݙوجھی ڳالھ ہے کہ مہنگائی اتنی ہے کہ بڑی مہنگائی ہے بھائی۔ لیکن گھیو مہانگا ہے، چینی مہانگی ہے، اتنی مہنگائی ہے کہ غریب آدمی کݙے مرے؟ کݙے مرے؟ 600 روپے کماوݨ ہے غریب بندہ۔ غریب، انہیں دے آکھݨ دا مقصد اے ہے، عمران خان، توں ساݙا بادشاہ ہیویں، وزیر اعظم ہیویں، لیکن انہیں غریبیں دے بارے تھوڑا توں سوچ۔ ٻہوں غریب ہن بیچارے۔ ساݙی عثمان بزدار کول اپیل ہے، عمران خان تک اپیل ہے، غریب آدمی جیڑھا ہے پیا، تھوڑا مہنگائی کوں کم کیتا ونڄے، غریب دی خدمت کیتی ونڄے۔ انہیں دے آکھݨ دا مقصد ہے، عمران خان کنے وی ایہا اپیل ہے، وزیر اعظم عثمان بزدار جیڑھا ساݙا بھرا ہے، دوست ہے، انہیں کنے وی ایہا اپیل کریندے سے، یار تھوڑا ہک غریبیں دے بارے سوچ کے مہنگائی کوں کنٹرول کرو، تاکہ انہیں دی جیڑھی زندگی ہے نا، او ٻہوں ہی اچھی بسر تھی ونڄے۔ اس توں علاوہ، مطلب، تساں کیڑھا کم کریندے وے؟ سر، ویسے تے میں کم کریندا موٹر سائیکل دا، لیکن غربت دے وچ اساں اپݨا کم چھوڑ ݙتا، دکان تے کاروبار کائنی، کم کائنی، وجہ توں مشکلات اتنی ساکوں نوبت آ ڳئی ہے۔ ہݨ اساں محنت مزدوری کر کے نکے نکے بچن محنت کریندے ہیں۔ محنت۔ کاروبار بالکل اصلوں مک چکے۔ ختم تھی ڳئے۔ اے ݙیہدے پئے او سارا کٹھا کریسوں تے ساݙا کوئی ݙو چار ݙینہہ اے صحیح کیمرہ مین، اے سارے منظر انہیں کوں ݙکھاؤ، مطلب کیمرے دے حوالے نال کجھ تساں آکھݨا چاہسو؟ سر جی، جیویں کہ تساں ݙیہدے پئے اڄ سردی ہے، شدید سردی ہے، ویسے وی ݙس ڳئن کہ ترے چار ݙینہاں تک بارشاں آسن۔ ساکوں اتنی مشکلات ہے کہ اساں بڑے ہی پریشان ہیں، بڑے ہی تنگ ہیں۔ تساں ماشاءاللہ ایہو ہاوے، مطلب موٹر سائیکلیں دے کاریگر ہیوے۔ تساں اپݨا کاروبار کیوں نہیں کیتا؟ سر جی، کاروبار کرݨ دے باوجود کہ مہنگائی اتنی ہے کہ آئٹم ہک ہک سپیئر پارٹ دا مہنگا پیا۔ اس توں بعد لہذا ہے کہ ساݙی عثمان بزدار کول اپیل ہے، وزیر اعظم کول اپیل ہے، مہنگائی کوں کم کیتا ونڄے۔ جتنا جلدی تھی سڳے مہنگائی کوں کم کیتا ونڄے، تاکہ غریب طبقے کیتے ہک سہولت دا نظریہ بݨیا ونڄے۔ ماشاءاللہ۔ اچھا، اے ݙساؤ کہ اڄ کل سݨدے پئے سے کافی مسائل ہن، کھاد وی نہیں ملدی پئی۔ کھاد 5000 روپے دی ٻوری ہے۔ اچھا، او 5000 کوں چھوڑ کے پیسے ہووݨ دے باوجود وی میں عوام الناس کوں ݙٹھے، شودے لائناں لڳے کھڑن، ول وی کھاد نہیں ملدی پئی۔ ایویں ہے یا؟ روڈ بلاک تھی ڳیا۔ روڈ کافی سارے بلاک تھی ڳئے ہن۔ انہاں دے نظریات کوں اساں سݨیے اور تساں ویڈیو دے وچ سارے منظر ݙیہدے پئے وے۔ کہ مشکلات ہے پئی۔ کتھاں ونڄ کے ویچیسو بھیا؟ سر جی، اساں اے بٹھے تے ونڄ کے ویچیسوں۔ کیا مݨ وکدے؟ اے 100 روپے پتہ نہیں 100 روپے مݨ وکدے، 150 روپے مݨ وکدے سر۔ اے اساں اپݨی اونویں میں موٹر سائیکلاں دا کم کرنا، غربت دے لحاظ نال سب نکے نکے بچے ہن سر جی۔ اے ایں وجہ توں اساں چݨدے پئے ہیں تاکہ ساݙے ݙو چار ݙینہاں روٹی پک ونڄے۔ اڄ کل ٻالاں ݙیہدے پئے 600 روپے مݨ ہے، 650 روپے مݨ ہے، مہنگائی ہے بھائی۔ صحیح ہے۔ اے اچانک اساں لنگھدے پئے سے، ماشاءاللہ ساݙا دل خوش تھی ڳئے۔ اساں کہ چلو بھئی کٹھے کر گھنوں، ݙو چار ݙینہاں تک چلو سو بھئی ساݙا فائدہ تھی ویسی سر جی۔ باقی ساݙے کولوں کوئی غلطی کوتاہی تھی ڳئی، اساں معذرت چاہندے ہیں۔ تہاݙے کولوں پچھا نہیں تساں ساݙے بھرا ہیوے، اساں تہاکوں داد پیش کرݨا چاہندے سے۔ اس توں علاوہ جتنا وی امیر لوگ ہن، امیر طبقہ ہن، اے بیچارے، حالانکہ اے سفیدیں دا پترا ہے، اگر انہیں دی چار پنج ݙیہاڑیں دی آسانی نال روٹی اگر پک ویسی تاں کوئی تکلیف دا باعث بالکل نہیں بݨدا۔ تہاکوں وی ایہو پیغام ݙیوݨا چاہنا، تساں وی اینجھے لوگیں دی خدمت کیتی کرو تے اگر گند کجا چݨن آ ہی ونڄن، تساں بغیر پیسے دے، بغیر بے لوث خدمت کیتی کرو، انہیں لوگیں دے نال خوب تعاون کیتا کرو۔ اس توں علاوہ یقیناً ساݙی تہاکوں ویڈیو اچھی لڳی ہوسی، اگر اچھی لڳی ہے تاں ضرور لائک کریسو، شیئر کریسو اور کمنٹ سیکشن دے وچ اپݨی محبتیں دا اظہار وی ضرور فرمیسو۔ اور اینجھے لوگیں کوں، اینجھے غریب آدمی لوگیں کوں سپورٹ کیتی کرو۔ پاکستان زندہ باد، والسلام۔